طيب، اسمعوني شباب، اسمعوني. طيب اسمعوني. يا شباب، طيب اسمعوني. تبون نبدأ بالبيرق ولا الرابع؟ الرابع، ها؟ يلا. طبعا الشيخ تركي العدل هو يشرفنا لتسليم المركز الرابع والبيرق، وشكرا لحفيد الباشا الذي شرفنا في هذه الليلة. طيب، المركز الرابع، الحاصل على المركز الرابع من؟ هي الحين ما راح تقولون يعني، ها؟ طيب، طبعا أمانة اسمعوني يا شباب، عشان الآن مباشر والجمهور يتابعنا، أنا أقول كلهم أربعتهم يستاهلون البيرق. طيب، الحاصل على المركز الرابع المنشد ثامر العنزي. إذن الحاصل على المركز الرابع ثامر العنزي، سهل. الحاصل على المركز الثالث مين؟ من؟ أحمد العديم. بقى معانا صالح الحربي ومحمد الراشد. الجمهور لازم نروح الرياضية. البيرق المين؟ البيرق المين يا شباب؟ ما اسمع. الحاصل على البيرق في برنامج نجم الشيلات محمد الراشد. شوي يا جمهور شوي. المركز الثاني صالح الحربي. ألف مبروك لجمهور الراشد. وأيضا إذن مشاهدينا الكرام، الحاصل على المركز الأول والبيرق محمد الراشد. عداك العوق اركض قبل حالك.